سلام كمي كرنيهم نقارها مزاحمنا جنت نبذة channel مساهم زلوا التاي لما عند خاني إذا من تفزيع فريقني نعاي دعمي أطيماتني قول أدلوهن مالتيو سلازي انت عرفتي خنا بالتكاملات خنا حنسوون حالي تاني نيرا بزمن قد أب كومنت سلازي أقول له نع أحمد سلاي مالتيو سريد اللغن أنت يا رأيك عابي بتاعي عاطف يتني هنا هنستخدم مالتيو سلازي بتاع كان سبونج عينتيو كول ولا خلي بلاستيكي مهنا تجي ندارك خير على زي اللغن كان بلاستيك هذا وزي مالتيو 4 عامات جيرالا almost قريب 4 عامات مالتي كساب حجي خماني صباله بتاعم حجي خمان زي قرف جميل اشتين بري بتاعم صبو يزلو مالتي ولا قرف تجمره ون ولا حدا ايكون انت بلاستيك اذا هيدلو لمبر اذني ولا حدا ايكون حد يزلو فريلا كن لذي صرغياتات አለው በጣም የሚደስ ብለው ቆልዑት ፍላይ አወዳት እንተራለው ሆም ከይኖም መኪና ድፎቱ በጣም ይደስ ብለን ዘብሎም ማለት እዩ ከኔ ዝርጋ ሐቢለ ያለህን ጽርጊ አለው ከም ጽርጊያታት አለው ልቺ ገለመለዝ መስል ብዙ ነገር በጣም ደስ ብሎ እዚ ቤት ትምህርት ፕሌይግራውንድ ገለመላ አለው ተህቲልካ ጽርጊያካ ታሪኻ ማለት እዩ ስለዚህ በጣም የሚደስ ብሎ ማብዝ መኪና ከተጫወቱ ገለ ቢዚ የምዝሆኑ ካልአይ ካናና ገዛና ካርፔቲው ስለዚህ ካፍቲ ካርፔት ስለ ናቱ ጨናናት ሐመድ ስለደለው ካው ይለዩ አውሕተ ማብዝ ኮይኖም በይ ኮይኖም ናአሽቱ ኻኒ ካብ ዝኾነ መንጸፍ አጽፍ ካርፔት ብፍላይ ድሕ ኮይን ገዛህን እዚ አብ በጣም ጽቦት ያን ናአሽቱ ኮይኖም ይቆሕሩ ጨናይ ጨኖም ካርፔት አው ስለዚህ ድቁሱ ገለመለ እዚ ግን በጣም ሓደ ከምዞል ኮንትሮ ጉድ በላ ስለደሆነ ከምስ ኮምፎርት እዩ ከምዚ አብዙ ኸፊልካሲ ሮግ ደይኮነ خلاص ግን ከምዚ ስፖንጅ አይነት እዩ ወላ ወዲኦም ወላ ሓደ አይ ህሰይነ ማብዝ ማለት ነው አሽቱ ኮይኖም ይወድቁ ይትሱሩሽ ከምስታት ተخجم ብሎ በጣም ጽቦይ ካላይ ከምዞል ክናፍትና አሽቱ ኮይኖም ቆሕሩ ኸለው ኣብ ስካርፔት ንሕዳ ቀሒሮም እቲ ካርፔት ይጨሮናይ ኣብ ገዛና ክሳም ሓጽወሲ ይጨን ይኽእል ኣብዚ እንድሕር ቀሒሮም ግን ከምዞልኩም ፕላስቲክ ስለዝኾነ ክውልወል ይኽእል ውሉል ነብሎ ዝኾነ ዋይፐር ጌርናይና ጨን ጌርናይና ውሉል ነብሎ ስለዚ ጨና ይብልና ገለ ይብልና ማተም ቆልዑትን ካብ አለርጅን ካብቲ ጨና ናይት ካርፔትን ይድሕኑ ማለት እዩ ንኣሽቱ ብፍላይ ሕቋም ክተረሎም ሕፊሑ ክብልና ምሽ ኣብ መሬት ነለቅሶም ኢና ስለዚ ከምዚ ዓይነት እንድሕ ተጠቂምክን ብጣዕሚ ጽቡቕ እዩ ዝብል ኣነ ብጣዕሚ ተጠቂምና ማለት እዩ መዓልታዊ ኢና ንጽፈው መሬት ንሕና ኣብዚኦም ብትፃወቱ ከምዘልኩን 4 ዓመት ገይሩሎም መዓልታዊ ዝንጽፍ ስለዚ ክሳብ ሕጂ ብጣዕሚ ጽቡቕ ኣሎ ማለት እዩ ኳሊቲኡ ብጣዕሚ ኳሊቲ እዩ ካብ ካስኮ ኢና ገዜና ብጣዕሚ ጽቡቕ እዩ ዋግኡ ኸማነይ ተዘይረስዮ ካብ 50 ንላዕሊ ኣይነበረን ተዘይተጋገሲ ካብ 50 ንላዕሊ ኣይነበረን ስለዚ ጽቡቕቲ ኣብ ብጣዕሚ ካብ ካስኮ ገዜያ ከምዘልኩን ሜቢ ክህሉ ይኽእል ዘይክህሉ ይኽእል ሕጂ ግን ድለው ይኽን ወይ ኣብ ኣማዞን ድገዛ ሓደ ሰባት ዝረኣኽዎ ነይሩ ግን እቲ ኳሊቲኡ ኣይማ ሓደ ዓይነት ኣይኮነን ግን ይሓይሽ ማለት እዩ ከም ዝረአ ድበለ እዩ እቲ ዝረኣኽዎ ማለት እዩ ግን ካብ ዝበልኩን እቲ ኣማራጺታሲ ኣብ ካስኮ ሞርያ ክንድለያ ይኽእል ድሕሪኡ ካብ ኣማዞን ትሪኣ ማለት በቲ ሓንቲ ከዓ ገንጢና ክርእየክኒ በዝኻ ፊደላት ኣለዎ ስለዚ በቲ ሓደ መምሃሪ በቲ ሓደ መፃወቲ ንኩሉ ትጠቕመና ትርኢ ኣለኽን እዚ ከዓ ፊደላት ኤቢሲዲ ኣለዎ ማለት እዩ እዚ ኤ የብላ ቢ በላ እንዳበልካ እንዳሓተትኩም ኣብቲ መጀመርያ ንኣሽቱ ከሎ ብጣዕሚ እዮም ከምዚ ኢንጆይ ትገብርዎ ፋኒ ንዖም ኣብዚ ንህለት እንዳበሉ እንስሳታት እውን ኣለዉ ንኣሽቱ ኣብዚ ዝረኣዩ ከለን ጀራፍ እዚ ከዓኒ ድም በሃል ብትግርኛ እንዳነበርኩ እዚ ከዓ ላየር አንበሳ ይበሃል እንዳበልኩ ብትግርኛን ብእንግሊሽን ከዓኒ ነቶም እንስሳታት ከዓኒ ይነግሮም ማለት እዩ ስለዚ እዚ ከዓኒ በቲ ሓንቲ ናይ ፊደላት በቲ ሓደ ከዓኒ ጽርግያታት ደለዎ መኻይን ገለለዋ ኣብኡ ከዓኒ ብትግርኛ እዚ መፃወቲ እዩ እዚኣ ከምዚ በሃል እንዳበልኩ ብእንግሊሽን ብትግርኛን ከዓኒ ይነግሮም ማለት እዩ ያ ስለዚ
سب مسحاتهن كومنت إيه نمتاي فيديو سريحس زي 4 نقل سبات ولك تحجزن تخلي عن بالي حيزل كم زي زلهم ماني تنزل لك انت تفوت اتس اوكي تفوت يا اخي مالتي تنزل تفوت نت زي فوت قسوي حدش كم زي نيو مامس ويك حدش تولد تكون زلهم كان نعو ايه بصراحة مالت مبزحت فيديوهات حجاب سناتي channel بصراحة تزفل سب تفوت سب نفوتينا نزخة قال يبلي حال عادة سب كن بليز كوم آيت بلا يخن تفوت يا يخن زي فوت بزح سبب إذا هجي أنا خاب كال صبر إيه يخون خليه نعيش لطعنا نخلص أشهر قبل مالت لذي نحد ناسي تفوت نقرأت تحدث زي فوت أصلا دخل بليز كساين نقدر داون عين مقابل نتابع مالتيو أجوخان باهل نزي على خبلك كندلي تاع أبو من زحاتك كان حتى يعني يلي خوف الخاني ريخي يدسي لك ويكاني بزيادة أنا أهل كم ويكم زحاتكس بهم نمتاي دي سرحو فيديو بالي حيزر كم تجلو كاب بهم تراكاب زي جزئي بالبالتي دير كمي كمهانو كمي كم تأمنن زي نقران بالي مالي تسرير كم سرير لخن كم زول كفين بتعم تبقي أبسط أو تخلو حالة جانا نايت جزا نايت كاربيت فلايت خوي من جزاهن مالتي كالايون أب حدا بتعم بتصوت أبجد تصوت لي ما بجد بتصوت بيب خوينا من أشل خاني كحرم جلا ملان سلا دقورم سلا دم لسوي كحرم شو جو لسوي تبع جلا كاب أمريت وياب جلا أبصارهم تجنو أبزخ جخانو خلو أبزخ كحر خلو ولا بينا بقى أنا يلا جليل مالتي لازم دعبي خلو خاني كهر خلو خاني مهارو أزدات لا تمهارو بيصدق جلا يفوتوا بزمالتي أبزخاني مكينة ترجع أبزي سيمافورهم هان جلا كانوا هرم خلينا تطوكم زبالة أبزي جلا أبزات بزحنا قاعد على لذي سهلكني له بزيادة فيديو كريت كم كاب بخمنت ترايز مسكني إلى بزيادة مالتيو يا خوفلي تفتحون أخت قناة ويدسي لكن كون تسفى قبر كال فيديو حيزركن كساب زمت كال مع تخاني تسنايو إذا فيديو نحر فتحنا شر ولا إخنا بحواتكن نبي حسابكن سسنايو آخن باي باي